هن جي هلي وڃڻ کان پوء. نٿو اچي ڪجهه به راس، نه ڇايا نه پرڪاش. اگاڌ ماٺار آهي، جا پري ڪٿي جبل سان ٽڪرجي، ڀڻ ڀڻ ڪندي واپس هلي ٿي اچي. موڳي اس جو تڙڪو جڏهن دريء مان ليئو ٿو پائي، تڏهن آرسيء مان اولرو پيو پوي پٽ تي. چپ آهي اها ڌرتي، جتي هن جي هلي وڃڻ جي ڇايا پئي لٽڪي. من آهي نه، هاڻ ته نه ڇايا ۾ سڏڪي نه پرڪاش ۾ ٻهڪي. ٻڪ ۾ شايد پاڻي هو، نه ته سج ڪيئن چمڪيو هو منهنجي هٿ ۾؟ وٿين مان وهندو پئي ويو شايد، نه ته ڀلا اس ڇو موڳي ٿي وڃي هٿ تي؟